السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ویسے ٹھیک ہے، امید ہے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد، ݙیکھدے پئے میرا YouTube channel S T Shahid, YouTube channel S T Shahid کرو سبسکرائب۔ انشاءاللہ اڄ دے مزیدار نواں ولاگ شروع کرے، فجر نال ولاگ شروع کرݨا پیاں۔ اڳے تاں ولاگ چرکے شروع کرݨا، اڄ میں فجر نال سویر ولاگ شروع کر گھنا۔ شروع کیوں کرݨا پیاں؟ چل تہاکوں ݙسانا پیا۔ سویرے سویرے سردی وی ہے پئی، میں تھکیا ہویا ودا، میں کرݨا میں ولاگ اپلوڈ، تاں اتھاں آیا کھڑاں۔ پہلے ٹرالی دے اتے چڑھا رہیا، کیونکہ ساݙے شہر دے وچ اتھاں سروس ہے، یعنی شہر کول ٻاہروں ہے پئی اور اچی وی ہے پئی۔ تے ویچ تے وداں، ٹھیک ہے، وت سروس کونی، ولاگ اپلوڈ کرݨے، ولاگ اپلوڈ نہیں تھیندا۔ میں ودا اتھاں سرمی دے ہر لٹھ نال پھردا، مطلب متاں کنوں ولاگ اپلوڈ تھی ویندا، سروس نہیں آندی، ڳولینا وداں تھاؤ۔ باقی تاں سوچݨ بس تو پہلے تاں آیا کہ اتھاں سروس آندی ہے، چکراں اڄ اتھاں وی سروس نہیں آندی پئی۔ میں باقی آکھے میں پہلے سروس، اتھاں سروس آندی ساݙے شہر دی جاہ تے سروس آندی ہے، باقی ہݨ اڄ ایں ٹائم اتھاں سروس نہیں آندی پئی۔ سو وائس سݨ گھنو دوستو، میں وائس کیتی ہے، میں کہ توں اتھاں آ ونڄ، اوندے موبائل دے نال کنیکٹ کرساں، متاں اوندے موبائل نال نیٹ ویندا وے، اگر آندے تاں ٹھیک ہے، نہیں تاں وت آپ ڳولینا پچھے کنوں لٹھی پھرداں، سروس انشاءاللہ آ ویسی۔ ہاں، صبر کر، 9:26 ہن تقریباً، 9:35 تک میں 40 تک پہنچا، میں کہاڑی چین چلو کاٹھن کے ݙڈو میرا سی۔ ہاں جی، وائس تساں سݨ گھدی ہو کہ میں آنا پیاں 2-3 منٹاں تک۔ آ ویندے، چلو وت او کاٹھیاں مریسی تے میں ولاگ اپلوڈ کر گھنساں۔ پھر میں ٻیٹھا تھی نالے تے، اے ݙیکھ سڳدے پاݨی وہندا پئے۔ اور ساکوں ٻئی وائس سݨانا، میں تھوڑا میسج کیتے نا بھرا دو، بھرا میݙے او جو سنگتی دو، او بھرا دو، اوندی ویڈیو بݨانا پیا نا۔ تاں او آکھے، ہکو منٹ صبر کر، آنا پیاں، میݙے بھرا دی کوئی وائس سݨانا، تھوڑا تنگ کیتے نا۔ پیو ماں ٹھیک ہے، میں کوئی ویڈیو بݨاوݨ آندا پیا، صبر کر۔ ٹھیک ہے، ساکوں ویڈیو بݨاوݨ، صبر کر۔ ہک ویڈیو بݨا پیا تاں۔ چلو، اڄ دے ولاگ انشاءاللہ مزیدار تھیسی۔ انہاں نال گپ شپ لڳی ویسی، ہݨ آ ویسن ولاگ او والا اپلوڈ کرݨے، اوندا تھمبنیل ساکوں ݙیکھ گھنو۔ او ویڈیو پئی ایڈیٹنگ کیتے، تھوڑی بڑی ایڈیٹنگ کیتے نہیں، او سیٹنگ ہے پئی ویڈیو لا کرݨ کیتے، اوندا طریقہ ݙسݨا پیا۔ اے، کوئی پیو ماں ہے وی، اوندا واسطے او بے سنگ تھیندے، چکر نے۔ ہݨ اساں نائے آندے، میں ٻیٹھا دکان تے، مٹو آندا پئے۔ اساں بݨا پئے ویڈیو۔ اچھا یار، میں پہنچ ڳیا دکان تے، تے نمونہ کھڑے ہن تے انہاں کوں آکھدے رہے نہیں آئے، ولا میں آپ اتھاں پہنچ ڳیا، ہݨ ایں کول موبائل منگی کھڑاں، اے کھڑے تھیا، تے ویڈیو ولاگ ویندا پئے، ساکوں سکرین شاٹ ݙے گھنو، تے باقی او وائس آلا پروں نمونہ کھڑے تھیا، اے آپ دی ایڈیٹنگ کرݨے کھڑے ہن۔ اساں کم از کم 8 بجے اڄ میں ولاگ اپلوڈ کرݨ لڳا، 10:30 تک حال تک میݙا ولاگ چوریٹ تے ڳیا ودے، چھوٹی 2 منٹ the total video, اتنی سروس گھٹ ہے، نہیں تاں ݙوہیں ٻیٹھے ہیں، ݙو بندے ڳلدے ٻیٹھے ہیں۔ ساݙی ویڈیو اپلوڈ تھیندی پئی۔ باقی وی ولاگ دے انشاءاللہ نال رہو۔ اڄ دا ولاگ امید ہے مزیدار تھیسی، باقی ہݨ ساکوں پتہ تاں نہیں ہوندا کتھاں کتھاں ونڄݨا سے، ولاگ کیویں مزیدار تھیسی۔ تے ڳالھ کرݨی وی۔ نہیں بابی، پر کار کوئی نہیں کرݨی۔ کار چا کوئی۔ نہ، حال سیٹ۔ اچھا یار، ایک اکاؤنٹ ہے ٹک ٹاک دا ناں، او تک من شو کرنا، او کو انشاءاللہ ونڄ کے مہربانی ہوسی، لائک شیئر کرو۔ اور تے کار یار، کیڑھا اکاؤنٹ ہے، ساکوں ݙکھا۔ اے وی ہے۔ اے کون ہے؟ اے کون ہے؟ ٹک ٹاک چلی ٻیٹھا، کوئی آ ڳیا۔ کیپ کٹ ہے؟ اچھا، ٹک ٹاک the account ݙکھا تے یار۔ ݙکھا، ݙکھا، متاں نکال ہے۔ توں سپورٹ تیݙی ایݙی اڳوں تے، ایݙی اڳوں تے ونڄاں ہݨ۔ میں ونڄاں۔ میݙے اکا اڳوں تے نہ ونڄے، نہیں وی۔ اے اکا اڳوں تے نہ ونڄے۔ صبر کر۔ ہاں ویور، اے ایندا اکاؤنٹ ہے پیا۔ ایک لائک شیئر کرو، اݙا ݙیو باسی کوں۔ قرآن دا من مطلب گولی تے اݙا ݙے۔ گولی تے نہیں اݙیندے یار، لائک شیئر کرسن تے کتھاں اݙا ݙیسن۔ تاں ویور، کم از کم ساری ݙیہاڑ اساں، میں آہدا پیاں کم از کم گھنٹہ، کوئی گھنٹہ منٹ نہیں، ساری ݙیہاڑ اساں ودے رہے، ساݙے کول ولاگ مزیدار نہیں بݨا۔ ہݨ تاں شام تھیندی پئی ہے، باقی اگر تساں کوں سمجھانے پئے اگر کوڑ ماری ودے تاں ایں کول پتہ کر گھنو، کیویں یار؟ بالکل ایویں ڳالھ ہے، قسم میری ڄنگھاں درد ہے یار۔ او فجر دے اساں جد ولاگ ݙیکھ کے تقریباً 10:30 بجے یا 10 بجے ولاگ ساݙا پہنچ ڳیا ہے نا۔ اوں توں بعد میں تہاکوں آکھیا کہ اڄ دا ولاگ مزیدار تھیسی۔ ولاگ واقعی مزیدار تھی ڳیا، باقی اساں ولاگ بݨا نہ سڳے، ساکوں بھل ڳیا، جیڑھا کم لڳی ڳئے نہ ساݙا کم تھئے تے نہ اساں ولاگ بݨا سڳے۔ ہݨ تاں تھیندی پئی شام، کیمرے چ ہݨ پتہ تہاکوں ݙینہہ لڳدے، کیا مسئلہ سمجھ نہیں آندی پئی۔ اچھا ویور، ہݨ ہک ڳالھ سݨسو چا، تہاݙے کوں جتنے ویور ہیوے، تمام دنیا دے لوک ہن، جیڑھے گݙیاں دے، ٹریکٹراں دے، ٹرکاں دے، کہیں چیز دے ڈرائیور ہن، موٹر سائیکلاں دے ہن نا، ہک انہاں دے اڳوں معذرت کرݨ ہے، گزارش ہے کہ اے ہے کہ ہݨ سارے توں ݙٹھا نیٹ سارے ٻٻر پل دے نال واقعہ تھیا ہے، ݙو فرشاں دا ٹریکٹر لوڈ ہن تے اے اللہ ڄاݨدے ہݨ انہاں دے جیویں چکر تھیا ٹریکٹر ݙو ٹُٹے ڳئے۔ تے ساݙی اے ٻہوں وݙی گزارش ہے، معذرت کرݨ ہے، تمام جتنے ڈرائیور گݙیاں والے ودن نا، تھوڑا گݙی کوں آہستہ تھی کے چلایا کرو۔ قسم خدا ساݙے گئے شاہ نال روڈ ہے، اڄ جیڑھی ٹریکٹر کوں میں سپیڈ مراندا ݙٹھے نا، جچو میں کراچی ڈبل سپیڈ نہیں مراندا، جچو جیڑھی او مراندا پئے، جچو میں کہ ہݨ جو توبہ نہ مشینری کوئی اعتبار کائنی۔ سپنڈل ترٹ سڳدے، ایکسل ترٹ سڳدی ہے، کئی لکھ مشینری دا وادھا گھاٹا تھی سڳدے۔ اپݨا نقصان، اپݨی گݙی دا نقصان۔ تے ویور ایویں کیتا کرو، جو جتھاں ݙیکھو نا ساکوں 20 منٹ لڳدے پن، کوشش کیتی کرو تاں ادھا گھنٹہ لڳ ونڄے۔ خیر ہے، 10 منٹاں دا کوئی مسئلہ کائنی، آرام سکون تے ونڄو، کیونکہ جیڑھے دھند دے حالات ہن نا، توبہ نعوذ باللہ، اساں جݙاں ٹک ٹاک کھولے نا، خبراں آئی ڳیاں پن، کہیں ویلے موٹر سائیکل لڳا پیا، کہیں ویلے کار لڳی پئی ہے، کہیں ویلے کوچ لڳی پئی ہے۔ اوں واری سارے کاروان ہوٹل دے نال کوچ تے آپت دی کوچاں لڳیاں، ڈرائیور شودا کلینڈر فوت تھی ڳیا۔ ایہا تھوڑے کوں معذرت کرینے جو قطعی آرام نہ کیتا کرو، ٻاہر دا کم نہ کیتا کرو۔ باقی اللہ حافظ۔ ہاں ویور، اے بالکل صحیح آکھدا پئے۔ میں لینا پیاں تو الاوݨ لڳ ڳئے، چلو یاں کہ میں ایکسیڈنٹ تک نہ، باقی ولاگ تک کونی تھوڑا سمجھوتا ݙے گھنوں۔ تاں میں چلو آکھ ݙے، باقی اے نہیں پئی ساݙی اڄ دی ویڈیو۔ انشاءاللہ ملسوں سویرے بعد کوئی مزیدار تے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔